السلام كما يتمسيوز خبركم من خبركن تخطاتلتي فونويري تي في نلوم غدم 10 ساعة شعات تمشز تدالوه زيناوي مسنادو حزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر زقدم افرم قري بقندي نتبتاتو خافلم منستر حرشا عبد حنت مقبزة توكورا عودة زته مس حارستوتن امسرعة تكالاتنا كايدو محبر 4 نهبين وزبا سنعاف اتوتم مقعباتها برجعوا يسرعوا خمس اللو قليصام اما حداريتن وزبا حمل مالو اتاويتات قبر طريتن مريتن بقبون مئكاب كسراح تصويعا روسيا لعلي فتنة دمسي زونجة سقر أحقروا ميسايل نسراح دلو كامز قبرتها فيكا إسرائيل أبدباو شنقوة شمت قازاب زكارتو دبداب لعلي 3 سلموين سبات تقتيلهم إزبايت ريبابليك تشاينا فيليبينسن كلتا أو زي مكراو نمهدا ناي مرح تركبا كايدان منستر حرشا كم مقصلتان ايتي اب دحنت بقعاتن نصهنان مغبسبن انسان كودبو صنحا استمرو ب10 6 تمالن ابسمرا عوده زتكايدوم كاب حزباو ركبات نايتي منسترين زبصحنا صبصا فرتنا عندهم كتقربلنا منستر حرشا عبد حنت مقبزة توكرة كاب كلن زباطات زموتو لعلميت موياوين حارستوت مسرحة مقبسبن انسسان كوربوريشن تريتن زراتن كومون وكلت محبر حرشا ونقد دقانستي ارتراس تساتفو عودة زتم ب10 شدشتن 10 شوعتن حدار عبس مرا كايدوم وانا دايركتر كفل عقول قلوت حقاقاتن قطصرناتو تخلاب مسكنام زفري زقعز زمسراح زشيطن زخزانن مقبي دحنتو استحلو نخخون ناي كلو اكال حلافنت مخانو بمحبار كلهم ابزن اتفت الساتفو حلافنت وين كونو تصويعهم اواهادنا يتعود زتم حلاف جنفر قطصر هابت انسسا اتو تسفى هيوت قبرت انسايم اتعود زتا مقصلتا نايتي عبد حنت بقعتن نتهنان مقبسبن انسسان زوهاب قصال استمرو خمزخونه بمتقاس تساتفتي كامل هاجر زموصون مبزحتهم قدم حج عدل زي رخبون بمخانهم اننا يلوم عمت فولي كم زغبرو غليصوم مسرح رشا في لاغل قصرن قصالي دحنت مقبي سلطناتات هبين عبالاتو همون افريت كالات نحرصتي مالتي عمي كم اورا حدي يبنان يونا مالتي زنا لهم عمتون ناس مقتل تايبنا زنا لهم عمت فلي زبلو بتساتفتون ولا ابتم تساتفت زنورون عمي زي نورو حدشتي صبونا ان كان عبان وعوع زنورو غنبر قلت فوتو مالتي أبزوبا قاش باركا حلفا أهادو هابت انسسا أتو سعار أبرهام دمام أبتا عودة زتا عبد حنت مقبن بكلت مقبن نتهنا مقبي مقبو ولد حماماتنا تلو أبتعنا سبن كوم اون أم عقاب مقبي سفيح مرداتا 5 غربة بمحبار أمونغو حارستوتن كيلاتاتنا نايم بهال بايتاز فتران وطيتاون منبارو أرديوم نوسا كف زوازولو تقامات نردئتن كأستفال عليه سلازي أمونغو زباتات ناي معبريتا ملوات تمكرم ملوات عزوز غنى مدرخ نيروا مالتي قال كابزي انتاي ربحنا نبل تلا هوينا كلهم تساتفتي اتز نبر حبريتا اب دحنت مقبي بخمي بكل نصهنا مقبي انتايو حمامات بزتبكل مقبي زموصو تاي مسلو كمون عقاب مقبي بخمي نزوتر مقبس بخمي عقاب زبل اقد سارتات بخيلاتات قريب نيرو سلازي ازي زتقرب عرستات توم حارسوت يكونوا ام مسرحات يكونوا ويكيلاتاتون وانا اقداسن حبريتا رخيبهم ابتي زغبر سرح استواصو نخغبرو زعلمي كاب ودادو جميركا دما نو اودبتو بزغاطامي كمسغن يفوتو أمود أتام حسرتات مسرح تتكالات في التحلم مجدتات كنادم أبرق أزلت أفمل لي ورقات عتب قطر كجبرلوم دحنتون بقعاتون استحلوا مقبن مغرب من يسترح رشا زكايدو زلو تعري كالوت منقستاوين تكالاتون كتنبروهم
ጥዕና እንስሳታት ንምርግጋጽ ቀጻል መርመራታት ክግበር ከምኡውን ካብ ጎረባብቲ ሃገራት ዝኣቱ ዘሎ ፍርያት ኣሕምልቲ ጥቡቕ ቁጥጥር ክግበረሉ ዝብል ርእቶታት ቀሪቦም ተሳተፍቲ ኣብ ዝሃብዎ ርእቶም እቲ ዓውደ ዘተ ምስ ካብ ዝተፈላለየ ከባቢታት ዝመፁ ሓረስቶትን ኣመስራሕትን ናይ ተመክሮ ምልውዋጥ ባይታ ከም ዝፈጠረሎም ብምጥቃስ ኣብ መጻኢ ብዝለዓለ ክስርሓሉ ተላብዮም ከሲብና ብዙሕ ነገር ኢና ከሲብና ሕጂ ኣብዚ ሎሚ ተምሂርናያ ዘለና ሓደ ድሕነት ወዲ ሰብ ኣብ ኩሉ ነገራት ብንጹር ኣፍልጦ ተዋሂብና ክወሃበና እውን ጸኒሑ ኣዝዩ ሚኒስትሪ ሕርሻ ክህበና ጸኒሑ እዚ ሕጂ ብሃገር ደረጃ ውዒልናያ ዘለና ኸዓ እቲ እሂን ሚሂን ንኣብነት ንሕና ነዚ ስራሕ እዚ ብልምዳዊ መንገዲ ኢና ክሰርሖ ጸኒሕና ወይ ከዓ ጀሚርናዮ ሕጂ ግን ከምዚ ድሕርቲ ኣኻኺብና ኣብዚ ቢኤ ዲግሪ ዘለዎም ፕሮፌሰራት ከስተምህሩና ውዒሎም ልክዕ ተሓንጎልና እውን ኣብቲ ናቶም ደረጃ ተሰቂሉ ኣሎ ብሰዓት እዚ ክገብሩ ዝጸናሕኩን ዘይገበርክዎን ክገብሮ ዘለና ብሕጅን ስለተ ዘርያ እተን ኣርእስቲ ብጣዕሚ ኣገደስቲ ኣርእስቲየን ማለት እዩ ብዙሕ ነገር ከዓ ተማሂረ ኣለኹ ቅድም ዞባ ማእከል ጥራይና ብሓደ ንምሃር ነርና እቲ ተመክሮ ናይ ዞባ ማእከል ጥራይ ነይሩ ሕጂ ግን ካብ 5 ዞባታት ዝመጻእና ኢና ነርና ካብ 5 ዞባታት ዝመጹ ከዓ በብዓይነቱ ርእቶታት ስለ ዝመጸ ነቲ ስራሕና ኣዝዩ ሓጋዚ ነይሩ ማለት እዩ መግቢ ኣዝዩ ወሳኒ ስለ ዝኾነ ንሱ እንተዘይረጋጊፅና ጥዕናና ክህሉ ይክእልና ጥዕና እንተዘይብልና ከዓ ከም ሕብረተሰብ ክንቅፅል ክንሽገር ስለ ንኽእል እቲ ሕርሻ ዝገብሮ ዘሎ ንኩሉ ተራ ዘለዎ ምዃኑ ኣብ ኩሉን ብኩሉን ኣብ ስድራ ቤት ይኹን ኣብ ትካላት ይኹን እዚ ዓይነት ኣፍልጦ ክብርኽ ኣለዎ ማሕበር ኣርባዕተ ንህቢ ንኡዞባ ሰንዓፈ ጸጋታት ከባቢኦም ብግቡእ መዝሚዞም ዝሓሸ እቶት ንኽረኽቡ ኣበርቲዖም ይሰርሑ ከም ዘለዎ ኣብሪሆም ኣቦ ወንበር ማሕበር ኣቶ ኢብራሂም ሱሌማን ኣብ ዝሃቦ ሓበሬታ ኣብ ንኡዞቦኦም ዘሎ ኣግራብን ዕምባባን ምስ ምቹእነት ክሊማ ተደሚሩ ንምርባሕ ንህቢ ኣተባባዕ እኳ እንተኾነ ኣብ ዝሓለፈ ዓመት ብዝነበረ ኩነታት ክሊማን ዋሕዲ ዝናብን ከምቲ ዝድለ ምህርቲ ከም ዘይረኸቡ ገሊፆም ኣቶ ኢብራሂም ኣስዒቡ ኣሰራርሓን ኣጠቃቅማን ቆፎ ንህቢ ኣብ እቶት መዓርን ምክልኻል ተጸባእቲ ንህብን ኣገዳሲ ስለ ዝኾነ ሓረስቶት ካብ ባህላዊ ቆፎ ናብ ጋብላዊ ቆፎ ንምስጋር ቀጻሊ ጎስጓስ ብምክያድ እቶት መዓር ክብ ንምባል ይስራሕ ከም ዘሎ ኣረዲኦም ገለ ኣልማዕቲ ጀራዲን ንኣናህብ ኣብ ግምት ዘእተወ ፀረ ፀሃያይን ፀረ ባልዓትን መድሃኒት ስለ ዝነፅጉ ንጥፈታት ምርባሕ ንህቢ ብኣሉታ ይፅሎ ከም ዘሎ ብምጥቃስ ቅድሚ ምጥቃሞም ንሰብ ሞያ ሕርሻ ክውከሱ ተማሕፂኖም ክኢላ ምርባሕ ንህቢ ወይዘሮ ፍረሰላም በርሀ ብወገና ኣርባዕተ ንህቢ በብኸባቢኦም ንዘሎ ፀጋታት ተጠቂሞም ብውሕድ ወፃኢ ጋብላዊ ቆፎ ብምስራሕ ምህርቶም ከሰስኑ ከምኡውን ኣብ ዕቃበ ሃብቲ ገረብ ዕቱባት ክኾኑ ተላብያ ኣባላት ማሕበር ኣርባዕተ ንኡዞባ ሰንዓፈ ድማ ንዝበለፀ ውፅኢትን ረብሓን ፍርያቶም ዝሸጥሉ ቦታን ደገፍ ተወሰኽቲ መበርበሪ ማሽናትን ክፍትሓሎም ኣዘኻኺሮም ማሕበር ኣርባዕተ ንህቢ ንኡዞባ ሰንዓፈ 530 ዘመናዊ ቆፎታት 350 ባህላዊ ቆፎታት ከምኡውን 70 ጋብላዊ ቆፎታት ዝውንኑ 110 ኣባላት ኣለዎም ኣመሓዳሪት ንኡዞባ ሓመል ማሎ ኣታዊታት ግብሪ ጥሪትን መሬትን ብግቡእ ንምእካብ ዝምልከቶም ኣብያተ ጽሕፈትን ኣመሓደርቲ ከባብን ብዕቱብ ክሰርሑ ፀዊዓ ንጸብጻብ ወኪል ኤሪና ሃብተ ገርግሽ ተስፋ ማርያም ኣማኑኤል ገብራይ ከቕርበልና እዩ ኣታዊታት ግብሪ መንግስቲ ብሓፈሻ ናይ ጥሪትን መሬትን ከምኡውን ስፖርትን ሳንዱቕ ልምዓትን ድማ ብፍላይ ብግቡእ ንምእካብ ብዕቱብ ክስራሕ ኣመሓዳሪት ንኡዞባ ሓመልማሎ ወይዘሮ ዓሻ ዓሊኖር ፀዊዓ ብ16 ሕዳር ኣብ ዝተገበረ ገምጋም ኣብ ዘስምዐቶ ቃል ወይዘሮ ዓሻ ግብሪ ጥሪትን መሬትን ኣብ ግዜ ንምእካብ ኣመሓደርቲ ከባቢ ብንጥፈት ክዋሱ ኣዘኻኺራ ኣብቲ ንማሕበራዊ ኣገልግሎታት ኩነታት ሕርሻን ምጥርናፍ ዓድታትን ዝምልከት ፀብፀባት ዝቐርበሉ ገምጋም ኣብ ምምሕዳራት ከባቢ ዋዝንተት ገንፈሎምን ሓውሲ ከተማ ሓመልማሎን ቁፅሪ ኣብ ገዛ ዝሓሰ ኣዲታት ወሰኽ የርኢ ስለ ዘሎ ቁልጡፍ መግቲ ክግበረሉ ምትሕባር ናይ ኩሎም ኣካላት ክዓዘዝ ከም ዘድሊ ተሓቢሮም ኣብ መዳይ ትምህርቲ ድማ ካብ ቅድመ ትምህርቲ ክሳብ ካልኣይ ደረጃ ዘምህራ 51 ትኳላት እንተለዋ ናብ ካልኣይ ደረጃ ናይ ዝሓልፉን ዝቕፅሉን ቁፅሪ ግን ኣዝዩ ውሑድ ስለ ዘሎ ብፍላይ ኣብ 11 ክፍሊ ብዕቱብ ክስራሕ መዘኻኸሪ ቀሪቦም ማይን ሓመድን ዓቂብካ ልምዓት መስኖ ንምድንፋዕ ብዝተገብረ ፃዕሪ ዲጋታት ፈሪሕንን ኣጀርበብን ልዕሊ 85 ሚታዊት ካብ ህንፃዊ ስራሕትን ከም ተዛዘመ ውሁድ ጥሙር ስድራ ቤታዊ ሕርሻ ንምትእታው ድማ ኣታባዕ ውፅኢት ከም ተረኽቦ ተገሊፆም
ንኹነታት ክራባት ብዝምልከት ደንጊዝ ጀመረ ዘይምዕሪ ዝርጋሑ ዝነበሩ ዝናብ ቀልጢፉ ደው ስለ ዝበለ እቶት በዓልታ ከም ተጸልዎ ክጥቀስ እንከሎ ኣብ መጻኢ ሓረስቶት ካብ ወሃራር ወፂኦም ናብ ዝንቕ ዝራእቲ ከተኩሩ ከም ዝግባእ ተሓቢሮም ኣብ መወዳእታ ዝትካል ፈልስታት ኣብ ግቡእ ግዜ ክመጽእ ኣብ ትካላት ዝግበር ንጥፈታት ምግራብ ኣቓልቦ ክውሃቦ ጽሬት ከባቢ ንምሓዝ ዝካየድ ወፈረታት ቀጻልን ኣድማዓን ክኸውን ቀጽሪ ዘይብለንን ኣብ ዘይስሩዕ ህንፃ ዝምሕራን ኣብያት ትምህርቲ ቆልዓታ ክግበረለን ዘይምጥርናፍ ዓድታት ከባቢ በያን ኣብ ኣገልግሎት ትምህርቲ ፈጢርዎ ዘሎ ጽልዋን ፀቕጥን ንምፍታሕ ብዕቱብ ክስርሓሉ ለቦ ኣቐሪቦም ሃገራዊ ማሕበር መንእስያትን ተምሃሮን ዞባ ሳቦዋ ዝወደቦ ቅነ ተምሃሮ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሎ መንእሰይ ማእገር ሃገር ብዝብል ቴማ ካብ 15 ክሳብ 17 ሕዳር ተኻይዶም እቲ ቅነ ባህላዊ ትምህርታውን ስነ ጥበባውን መሰናድኦን ውድድራትን ዘጠቓለለ መንባሩ ወኪል ኤሪና ሓቢሮም ኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ኮሎኔል ደበሳይ ግደ ኣብ ዘስምዖ ቃል ነፍሲ ወከፍ መንእሰይ ወለዶ ኣብ መድረኹ ክነቅሕ ክውደብን ታሪክ ክሰርሕን ዜግነታዊ ግዴታ ከም ዘሎ ብምግላጽ ተሳተፍቲ መንእስያት ዓቕሞምን ብቕዓቶምን ብምምዕባል ስሞምን ስም ሃገሮምን ንምጽዋዕ ዘይሕለል ጻዕሪ ከካይዱ ሚዒዶም ሓላፊ ፖለቲካውን ውድባውን ጉዳያት ሃማመተ ዞባ ሳዋ ኣቶ ከሰተ ገብረ ኣማን ኣብ ዘቕርቦ ጸብጻብ እቲ ቅነ ብልሓት ፈጠራውነትን ዕቑር ክእለትን መንእስያት ዝፍትሽ 10 ዓይነታት ውድድር ብምስራዕ ከም ተኻየደ ገሊጹ ኣቦ ወንበር ሃማመተ ኣቶ ሳልሕ ኣሕመድ ዲን ብወገኑ እቲ ቅነ መንእስያት እናተዘናግዑ ተህብኦምን ዝምባሊኦምን ዝፍትሽሉን ዘለልዩሉን ባይታን ዕድልን ኣብ ምፍጣር ዓብዪ ኣስተዋጽኦ ከም ዘለዎ ብምሕባር ኪኖ ውድድርን ሽልማትን ዝኸይድ ትርጉምን ዕላማን ከም ዘለዎ ኣብርሆም ኣብ መወዳእታ ብኣሃዱን ብውልቅን ዝተዓወቱ ሽልማት ተዓዲሎም ኣብ ንኡስ ዞባታት መንደፈራ ጊንዳዕን ጾሮናን ኣፍልጦ ሕጊ ብምዕባይ ገበን ምክልኻል ዝዓለመ ኣስተምሮ ንነበርቲ ዝተፈላለያ ምምሕዳራት ከባብን ተምሃሮን ተዋሂቦም ካብ 22 ጥቅምቲ ክሳብ 12 ሕዳር ንነበርቲ 15 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ መንደፈራ ኣብ ዝተዋህበ ኣስተምሮ ኣዛዚ መደበር ፖሊስ ተሌንተ ሚካኤል ሰሃየ ሕጊ ዘይምፍላጥ ካብ ተሓታትነት ከም ዘየናግፍ ጠቒሱ ኩላ ኣካል ሕብረተሰብ ንቕሓቱ ብምብራኽ ገበን ኣብ ምክልኻልን ገበነኛታት ኣብ ምቅላዕን ምትሕብባሩ ኸዛይ ፀዊዑም ሓላፊ ምክልኻል ገበን ኮፕራል ዑስማን ኣድም ብወገኑ ኣብ ቀዳሞት 10 ዋርሕ ናይ 2023 ኣብቲ ንኡስ ዞባ 136 ገበናትን 368 በደላትን ከም ተመዝገበ ብምሕባር ወለዲ ማዕረ ንደቆም ዝገብርዎ ናብዮትን ሓልዮትን ብግቡእ ክከታተልዎምን ምዝጋገይ ዓገብ ክብልዎምን ክእርምዎምን ኣተሓሳሲቦም ኣብ 5 ምምሕዳራት ከባቢ ንኡስ ዞባ ጊንዳ ኣብ ዝተኻየደ ዝተምሮውን ኣዛዚ መደበር ፖሊስ ካፒቴን ዓብደል ኑር ሸሪፍ ገበነኛታት ካብ ዓይኒ ሕብረተሰብ ክኽወሉ ስለ ዘይክእሉ ህዝቢ ንቕሓቱ ብምብራኽ ኣብ ምውሓዝ ሰላምን ጸጥታን ከባቢኡ ተሳትፍኡ ክዕዝዝ ኣዘኻኺሮም ቀለልቲ ጉዳያት ብዕርቂ ንምፍታሕ ኣብ ኩለን ከባቢታት ኮማዊ ፖሊስ ቆይሙ ከም ዘሎ ዝሓበረ ሓላፊ ምክልኻል ገበን ተሌንተ ክፍለ ተስፋይ ዮሃንስ ብግድዩ ሓሊፉ ዝረአ ነውሪ ንምግታእ ወለዲ ኣብ ምምእዛን ደቆም ብኣተኩሮ ክሰርሑ ኣዘኻኺሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ንኡስ ዞባ ጾሮና ተራ ተምሃሮ ኣብ ምክልኻል ገበናትን በደላትን ከም ንምባል ዝሕግዝ ኣስተምሮ ተዋሂቦም ሕድሕድ ምክብባርን ቁኑዕ ስነ ምግባርን ካብ ድሙቓት ክብርታት ህዝቢ ኤርትራ ምዃኖም ዝጠቐሰ ኣዛዚ መደበር ፖሊስ ሰርጌን ተብርሃም ተኸስተ መንእሰይ ወለዶ ብግቡእ ክወርሶን ክርዕሞ ናይ ኩሉ ኣካል ሕብረተሰብ ሓላፍነት ከም ዝኾነ ኣገንዚቦም ሓላፊ መርመራ ገበን ኣቶ ክፍሎም ሃይለ ድማ ተምሃሮ ካብ ግናይ ወልፍን ዘይሕጋዊ ተግባራትን ተቆጢቦም ጥዕናኦምን መጻኢኦምን ከውሕሱን ኣርኣያ ሰናይ ተግባራት ክኾኑን ተላብዮም ቀፂሉ ዝቐርብ ኣህጉራዊ ዜናታት እዩ ክቡራትን ክቡራንን ተኸታተልትና ንምክትታልኩም ደጊመ ብኽብሪ ዕድመኩም روسيا كم أكل نايتي وتهدروا عقمان مدنفع كتكايدوت صنحت نطفتات لعلي فتنة دمص زونشف حدش سجر أهجراوي مسائل نسراح دلو كم زجبرت أفليتا زي أفانغارد تسميه بالستيكاوي مسائل حدا خابتم عبيتن استراقونا صوارات روسيا مخانو منستر مكلخال نايت هاجر حبير اللام هاجرات معراب وتهدروا عقمان ختدنفع كم زجددا تحب روسيا
أقدم لعل فتنة دمص زونشف ميسايل ناب مسارع مكلخاله كم تصمبر الذكريوم وتهدراو دقف هاجرات معراب يوكرين كابتن كيم معبالن شمتنا صوار يقون كم زلوه قلت سنيهم تخوينات بفلاين كوبانيات مفرع صوار أمريكا موچو ناي وفر عدل كم زخفتهم وتهدراوان كيلاتات زقلصوم إسرائيل لو مع 10 منتحدار راب دبوا شنخ وشمت قازاب زكارو تدبداب لعل 3 سلموان سبات كم تقتلوا مع كنا زيناك عليهن الزقلت زلو إسرائيل نبرت سمينا وشنخ وشمت قازا نبدبوا خفالنا يتزوبا كقعزو أب تزلو زلا وانيوم بزد ما إزناي لوم يدبداب مولو وشمت قازا كاب متقعت إسرائيل وحس كم زي كنا زنت سرمخانو تقليس اللهم زخمزيلن كل إسرائيل سرحتنياتات هوسبيتال آشيفا كابت تكال كلوكو دحرم إزازا أمايت أولات نايتو هوسبيتال كم زوصو تقاليهم أبتي أوش متقازا زعابي هوسبيتال زي توصع حمواتن ناصلاتاتن تراي تريفهم كم زلويخا زحبرن إسرائيل لابز حل فقربا معالتات بلعلتو هوسبيتال دحر زكارو التدبداب نتتكال تقوصات إراتو كم زلا زفلتيهم سفيلاو تكالات وش متقازا قند علاماتات دبداب إسرائيل كوينم مهلوهم زي توصص أبصبات بسوم كوزبوز حقدات قول عصبي تزركبوهم سلموان سبات مخانهم يردوهم حزبويت ريبابليك تشاينا فيليبينسن بقدا إجتا بحري دبوب تشاينا أمونغو انت فتيرون زرلو زي مكداون مهدا ناي مرح تركبا كايدن بريزيدنتات شي جي بينغن فرديناند ماركوسن تمالا 10 شوعات حداريم قون نتيا بكتما سان فرانسيسكو استخايده عمتاو على مرحة أبال هاقرات قطوام متحقاز إيسيان باسفيكن مالت أبيك تراخيبهم زتيوم كلتيوم مرحتي جيوبوليتيكاو قداين زي مكراو كلتياتن هاقرات كندت انك خون كم زي قبا بمتكاس قداي إجتا بحري دوبوب تشاينا بزتخ فتح كم زقبا ترداديوم أبز حالف أغرب أوانا بحري دوبوب تشاينا منغو زيقاتات كلتياتن هاقرات زخون قففت عصا كخصص زنحين ووس قجتات نتي نائجتا وطري مليسو كم زقاردو تصباتي توصم حزبوات ريبابليك تشاينا زعبي خفال بحري دوبوب تشاينا اجتا مخانو تقلص انكلا فيليبينسكا ابتي مياو اكل واننت كم زلون كابز موقوتا هاقرات حانتيام منغست برازيل بسهن كبر تعدركي اب كبابي امازون هصوص نعوان حادقا دنقاقا اوجوم ابتي خبابي زي حالفة 3 عامتات اخل زناب زي منبارو كاندي من جمعيات كم زنتصفه كم ساعبين وخا نبرتي بواحد ما يتسقيمهم مهلهم تقليصهم بسنك تتريو ابسن هيوتاو بزحنت عنوت يورد كم زلو زي تقصو صبصبات درو بركز بلا انساتات كم زموتا يردوم تدركي ابدو بامريكا وشت حدا خفل زمن كابست مزقبه تماساسا لخستت اتي زخبده مخاني زحبر زلوم بتدركي العسرة أوراجاتات بقالوتات تسألين بمهلاون أبقرب أوان أخل زناب من زي وقع السباوي كلولاو كيكست تسقيل لهم قطبا روسيا أبز عامة زي بأستاذ 300 كعب خمزخل بريزيدنت فلاديمير بوتين تمال 10 شوعة تحدارها بكتما سينت بيترسبرغ أبز تقانع بهلاو مدرخة أميتو زحلف عامت بسنك اقدا هاقرات معرابة عبيت كم تزد الله زي نبرز تقصى بريزيدنت بوتين أبزا عامت زقنا رؤوي قس كم زمزق بحبيروم ماكلاي بانك روسيا جاملة أطوتها قروب زعامت زي بخلت تنت بشوعات تميتايت كعب بخمزخل أبزا حلف ورحي قمتاتهم هابو الزكريوم هاقرات معراب قطباوي بوليتيكون والتهدرون قس روسيا مقصاي زأوجو كينات يوكرين تمليسون عاتن كم زهاسينيم كيلاتات زتعصم توجد حرمو اللعو أب واقعات ندادن غازن استغست نهر واقع نروسيا كم زر بحيوم صبات زردوم منغست زيمبابوي بسنك لبدا شروق برئيس قطم هراري خصوص نعوان حادقا دنقاقا أوجوم بتحمام زاقيت لعلى 5 نبرتناي تاختما زركبوم لعلي 250 سبات كموتن كله أستاس شوعات تشحت لغيفهم مهلهم صبات عنا ناي زيمبابوي حبيروم تريونا بسفيح كفالات زيمبابوي اللابع بمهلاو سباوي كساراتات كزايد كم زغل كيلاتات عنا أتنكيغم زنا حجة خصتت هاب كل تشحن شمونتن عامة مرت هاب زيمبابوي دحر استخصته هي وتار 4 سبات زغزفة تماساس على الحمام زخفة كخون كم زخيليو زمت زلام
أمريكان مشاركة هاجرات معرابنة إسرائيل وش متكازا التكايدو زلا المامي دبداب مدقافن كم زوقسن بريزيدنت تركي طيب إردوغان قليصهم بريزيدنت إردوغان نزح برت مال 10 شوعة حدار مسمرح منقص الجرمن أولاف شلوز أب كتما برلين أبزكايدو ركبيهم إسرائيل قبر شبراويت هاجر كبل زقلصا بريزيدنت إردوغان هاجرات معراب قول عصبيتين مقزاف وتهدراو دقفتي قبر على مهلانا رديهم ركب بريزيدنت إردوغان شانسلر شولزن بقداي وشمت كازا تعابليلو كبز نبري تقليس زلام تركي نتيا وشمت كازا زكاز زلو دبداب بمقوام أقدم أمباسادراه كاب إسرائيل كم صحابت ذكريهم መንግስቲ ደሴታዊ ሃገረ ማልዲቭስ ኣብ መሬቱ ግዳማዊ ወተሃደራዊ ሓይሊ ክህሉ ከም ዘየፍቅድ ሓቢሩ ሓድሽ ፕሬዝደንት መሐመድ ሙዊዙ እቲ ስጉምቲ ኣካል ፖሊሲ ጉዳያት ወፃኢ ማልዲቭስ ምዃኑ ብምሕባር ኣብ ሃገሩ ተዋፊሮም ከም ዘለዉ ዝገለጾም ካብ ሚእቲ ዘይበዝሑ ወተሃደራት ህንዲ ንዓዶም ክምለሱ ምዃኖም ኣረዲዮም ፕሬዝደንት መሐመድ ሙዊዙ ወተሃደራዊ ምትእትታው ዘይብሉ ቁጠባዊ ወፍሪ ንምዕባይ ከም ዝሰርሑ እውን ኣፍሊጦሎም قدامه وتهدراو متتتاو كابتن كي صدتاون وتهدراون قلولاو زي تفلالي هاجرات كوينو خمزلو يزغلص اب هندا وقيانوس تركب استات فرق مليون بز حزب زلوا مالديفز صلات توريزم كاب قندي منጭ ቁጠባው አታዊ አምፋኒዮ ዘጥቀስ ኩብራንን ዜናታትና ንምዛሙ አርስተ ዜና خدغملكم منيستر حرشا عبد حنت مقبي زتكر عودة زته مس حرستوتن مسرحتي تكالات أكايدو محبر أربعة نهبي زوبا صنعفة وتطمن محباتها برتعم سرحو خمزلو قريصهم أما حداريت نوزوبا حمل مالو آتاوي قبر طريتن مريتن بقبوء نمئكاب كسراح تصويعا روسيا لعلفتنا الدمت زونجا سقر هاقراو ميسايل نسراح دلو كم زقبرت أفريقيا إسرائيل أبدبو شنخوش متكازا بزكايدو تدبداب لعلي 3 سنة موين سبات تقاتلهم إزبايت ريبابليك تشاينا فليبينسن كلتا زي مكداون مهدا ناي ما راح تركب أكايدا ماركس كبران تخطاتلتنا لو مستدالو زيناتات تزازيملو مزترفو مدباتنا نحدقوكم بوغنا برومشت